السلام علیکم جناب، میں سید منظر گیلانی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بادشاہ ٹی وی۔ امید کراں سارے دوست خیریت نال ہوسن۔ تے اڄ جناب میں پتی والا اپݨا نور علی لغاری تے بستی نبی شاہ دا جیڑھا بن ہے، مین بن ہے، جتھوں مطلب پاݨی دا ہر سال ہوندا پیا رہندے سسٹم، اوں جگہ تے اتھاں آن کے تہاکوں جیڑھی نیو اپڈیٹ ہے، او تہاݙے نال شیئر کریندا پیاں انشاءاللہ۔ تے تہاکوں پاݨی the back side ݙکھ۔ جناب، اے جیڑھا پاݨی ہے نا، اے سطح دا پہلے تاں ایں سائیڈ، ابھی سائیڈ کول آندا رہیا پاݨی، جیڑھے دریا ابھی تے لمی سائیڈ کولوں۔ ہݨ جیڑھا پاݨی آندا پیا نا بند دے وچ، اے جیڑھا نا پوادھی سائیڈ کول آندا پیا۔ او سپیڈ ایندی نارمل ہے پئی، اللہ پاک خیر کرے تے سپیڈ دے ودھݨ دے وی چانسز ہن پئے، کیونکہ اوں سائیڈ کولوں پاݨی کافی ݙسدا پیا جیڑھا نا، اوں اتلی سائیڈ کولوں پاݨی آندا پیا۔ ایندا مطلب ہے کہ وݙے دریا کولوں پاݨی ایں تے آ چکے۔ اور تمام دوستاں کوں آگاہ کیتا ویندے کہ جیڑھا نا تھوڑا بہت جیڑھا ہے بن جیڑھی جا توں کمزور ہے، اتھاں جلدی جلدی آپ پہنچ کے جیڑھا نا ایہو کریسن تے ݙیہدے پئے ہوسو کہ اوں سائیڈ کولوں پاݨی شدید آندا پیا، مطلب ہے اچھی سپیڈ نال پاݨی جیڑھا نا آہستہ آہستہ ہے، تھوڑی سپیڈ اپݨا زیادہ اچا کائنی پاݨی، لیکن آندا سپیڈ نال پئے۔ ایندا مطلب ہے کہ اتوں کلا پریشر ہے پیا، پہلے اتھاں پاݨی اتوں کلا کائنی آندا پیا، لیکن ہݨ آندا پئے۔ اے ݙیہدے پئے ہوسو، جیڑھا نا زوم کر کے ݙکھیندا، میکوں پرلی سائیڈ کولوں، پوادھی سائیڈ کولوں ایں ٹائم جیڑھا نا پاݨی شدید اپݨا رفتار وچ ہے۔ تے اتنا زیادہ اچا کائنی، لیکن اے ہے کہ پاݨی آندا پئے سپیڈ نال۔ تاں مطلب ہے کہ کھڈی والا پاݨی، اوں سائیڈ والا پاݨی انہیں تے آندا پئے۔ تے اور جیڑھا ابھا پاسا ہے، ایں پاسوں بالکل پاݨی دی رفتار گھٹ ہے تے اور نال ہی لمے پاسوں ہی پاݨی دی رفتار گھٹ ہے پئی۔ تاں لہذا جیڑھی اے پوادھی ہے پئی سائیڈ، ایندے کولوں ٻہوں زیادہ اپݨا جیڑھا نا پاݨی آندا پئے۔ تے اور اللہ پاک رحم فرماوے۔ تے جتنے وی دوست مطلب ایں ایریا دے ہن، او اپݨا جیڑھا نا بند دا تحفظ کریسن لازمی، تے اور ویڈیو کوں لازمی اڳوں تے شیئر کریسن۔ جنہیں دوستاں نہیں ݙٹھی، او وی ݙیکھ گھنن تاکہ باخبر رہون۔ اے جناب، اے سدھا سدھا تساں ݙیہدے پئے ہوسو، اتھوں پاݨی کتنی سپیڈ نال انہیں تے آندا پئے پوادھی سائیڈ کولوں، اور پاݨی دا خود اندازہ لا گھنو کہ ایں سائیڈ کولوں بالکل پاݨی رکیا کھڑے تے ایں سائیڈ کولوں رکیا کھڑے۔ اتھوں تھوڑا تھوڑا چلدا پئے کیونکہ پوادھی سائیڈ کولوں آندا پئے، لمی سائیڈ جھکی ہے، جیندی وجہ کولوں لمے تے ویندا پئے۔ اوں سائیڈ کولوں اتنا تیز ہݨ پاݨی ہر منٹ دے وچ اپݨا تیزی رفتار جیڑھا نا اپݨیندا ہے۔ تے ایندا مطلب ہے کہ پاݨی کوں پوادھی سائیڈ کولوں زور ہے۔ ݙیہدے پئے ایں سائیڈ کولوں اتھاں ہی بن کمزور ہے پیا، ایݙو ہی ݙیہدے پئے اسے شے وغیرہ کٹ ڳئی۔ تے اتھاں ہی بن کمزور ہے پیا اور کافی زیادہ کمزور ہے پیا، تاں اس میں ویڈیو سپیشل۔